مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد أفضل صلواتك بعدد معلوماتك وبارك وسلم عليه. अल्लाह पाक ज़रूर रास्ता सो मालिक दे, ज़रूर खालिक दे, ज़रूर माबूद दे। मंगाए इबादत का पारा पैदा करी फराइज़ अल्लाह ज़रूर जिम्मा बांधी खिदी नगे कौल अल्लाह वाली बाज़ मनहियात थी आगे नाल जान सातल पुकार दी। दोनों दूसरा तई दा इबादतुना दा अल्लाह के तरफ ना कि बनी आदम बाने खासकर मुसलमानों बाने फर्ज दी दाया इम्तिहान और आजमाइश थी। वरना दे इंसान मग़फ़िरत, दे इंसान बखना, दे इंसान जन्नत ततल, दे इंसान दे जन्नत जहन्नम न बच के दल दे ताल्लुक़ दा अल्लाह दी रहमत सरे दे। या इंसान दे दखल अमल पर कसरत बाने नाज न कई या ज़डेर इबादतुनकुम नफ़लुनकुम तिलावतुनकुम तहज्जुदकुम दगे इबादतों दे ये इंसान नाज न कई और न दे पदगे एतमाद कई दुदा पता नजरिए जुदा इम्तिहान आजमाइश दे और दा अल्लाह को दा क़ुर्ब दा नज़दीकत के ज़रिया दा जेकुम नज़मा बखाना दा अल्लाह पाक दरह करम सरा मुताल्लिक़ नबी अलैहिस्सलाम सहाबा तो फरमाई कि उसने यवाज़ अमल बाने जन्नत तनिशत ले। सहाबा तो फरमाई कि वो अंत या रसूल अल्लाह ए खुदा पैगंबरा तुम पखपल अमल जन्नत तनिशत ले। नबी अलैहिस्सलाम ने आओ इल्ला अन यतगम्मदनी अल्लाह बिरहमतिही अकमा अल्लाह खपल रहमत के रखन गाड़ी और रहमत रहमान जी की नो अल्लाह बमा जन्नत तबूज दागे पजदारा जेमन अलसुमरा इबादत को ज़मान आ इबादतुना दाला दियो नेमत मुकाबला में शकोरे। बाज़ किताबों में ये वाक़या निकला और तो के उस्मानी से मद्दज़िल्लुल आली आम बख़्पले किताब की लिखे दिला जो सड़ाया गए और द समंदरों पर मंस के ये गर्द डेराई दा सिद्ध आगे डेराई नदवाले हम देर लाश दे दा लाश दे और द आगे नदवाले हम देर लाश दे अतक कदा कि अल्लाह या इंसान देरा कर दे लांदे समंदर दे समंदर में तुम तरबीदी के अगर उसको काबिल नहीं
सड़ाई जब समंदर के सफर की सिर्फ दागी हवा सरा इंसान दा जामी बिल्कुल नमकीनी शी देना जब वरने का चरमान के लिए जब वरने आज न तो अवदस काबिल दी और न तो इसको काबिल दी दक्कड़े रखे बने ना इंसान पाती की अल्लाह डेराई की अल्लाह दे परा दफाबू उबरी और चीना पैदा करेगा आयो द अनार वन अल्लाह पैदा करेगा देख कालते गेशी दागे चीनी ना उर्स की हो गेशी आगे अनार में खुराक की अब चक्कर द औदस से उर्वत राशि दागे चीनी ना औदस की पिंजे सवा काला बेपदा गजाई के देरा दे और अल्लाह इबादत की और ना तो सिजदे बांधे प्रोत थे और अल्लाह ने सवाल पे जो खुदाया जमाना कल साओ बासे नदाम पहाड़त तो सिजदा क्यों बासे जब सिजदे पहाड़त के ज़मान शम हर जिब्रील अलैहिस्सलाम फरमाई कि जमा ददा पखवा के मरते रम अब दे बसीदा बाने प्रोत कने के दे मनुष्य अल्लाह पाक मलाइको तभी दा बन जादम तुम्हारा बंदा जमा पर रहमत बाले जन्नत तबोजी नदे अर्थ कि अल्लाह दोस्ता पर रहमत बाले जन्नत तजम जमा दा 500 कालो इबादत से मा 500 काला ताता ताला पर इबादत करे दे जब अखबार रहमत बाले जन्नत तजम अल्लाह पाक गया मलाइको तवई अदखिल अब्दी अलजन्नता बिरहमती जमा दा बने आदम जमा पर रहमत बाले दे जन्नत तबोजी देवया तो जी अल्लाह जा दे खपल इबादत बाले जन्नत तजम द्रेम जल बाले अल्लाह पाक मलाइको देवी कि खामा दे सोदारा जैसे पखपल अमल जन्नत तजम बेजमात नेमतों और दे अमाल मुआज़नों की थोड़े हुए मलाइको अल्लाह चक्कर हिसाब हो दो आगे हिसाब सर अल्लाह मलाइको दे दागे अमाल और अल्लाह दे नेमतों मुआज़ना उकड़ा अल्लाह मलाइको न तंपूज़ की जिससे चलूशो मलाइक बतौची अल्लाह ददा अगर 500 काल इबादत दागे तवाज़ुन खाली दे उस्तर की सरा बराबर शे अतारे उस्तर का वर्करला ददा 500 काल इबादत दागे उस्तर की मुकाबलत वज़न किशी ददा नो अंदामों जेदी दागी अमाल दागी से वज़न नश्ता अल्लाह ने तवज्जो बस जन्नत जहन्नम तजर रहमत माने होता है जी अमल बांधी अमल लेगा हाल दे ये अल्लाह का सवाल में कि अल्लाह माँ पखपन रहमत बाले जन्नत तबोजी माता सदा अर्ज़ को कि इंसान में दखल इबादत पर कसरत नाज न गई बल्कि द अल्लाह द रहमत और एक साथी और द अल्लाह रहमत बेहद और बेअंदाज़ दे रसूलुल्लाह अलैहि सलाम फरमाई कि इन्ना लिल्लाहि मिअत रहमा द अल्लाह पाक सल्लल्लाहु रहमतुन दी खास अल
وأنزل منها رحمة بين الجن والإنس والبهائم یو رحمت الله پاک دنیا ترا لګلې دي او دا رحمت الله د پیرانو د بندیانو دنیا کې څومره زناور دي حیوانات دي الله د دې په منځ کې تقسیم کړی دی او فبعاتات الوحش على ولدها دا الله د یو رحمت وجدا یو زناور په خپل بچی باندې مهربان دي ورا ازمره بيزا خوري ګډه ماتي خپل بچی نه خوري ګډه چرګان تختی نور شي نه خوري خپل بچی نه خوري سپه مختلف شيزونه خوري چرګوړي خوري چرګان خوري پردي لیکن خپل بچی سپه نه خوري دا د الله د یو رحمت وجدا دا زناور الله په خپل بچو باندې مهربان کړی واخر الله 99 رحمه یو کم شل رحمت الله اخرت ته واستکړي یو رحمت په سره د دنیا داشي نشل رحمت وشي کافران مدینه بهر شي یا کافر باندې الله اخرت کې رحم نه کوي دا زناور باندې هم بهر شي دا شل رحمتونه به الله پاک یوازې مسلمانانو ته متوجه کی يرحم بها الله عباده دغه شل رحمتونو باندې با الله په خپل بندگانو باندې رحمت کوي دا څومره د امید د ډکه خبره ده دا شل رحمت الله پاک یوازې مسلمان ته متوجه کی دا زموږ یقین دی چې یو څوک هم د الله د رحمت نه محروم نشي وګورئ دم رضا د الله نه د الله رحمت غواړي وګورئ یو سره د تراغه منګ ناس ته تګې ده او د مجلس کې کېناست او چانو بنا غواړي چې مالو برابر نو اوګه دې موږ سره کېناست چانه مطالبه نه کوي چې او به مته نو په ملاويږي نو پتا ډوډۍ ملاويږي دیو مطالبه کوي چې تګې ما وګرا کې وګې ډوډۍ راکې مولانا روم رحم الله یو واقعا نقل کړی دا وی حلوا فروشو حلوا به خرصولا دا کاروبارو یو ماشوم زویو اغلا ویسار یو چابڑی کی اغالواوا چولا ورطبای داری کسو کی گردوا او دا بے ورطبی چی دا دومره حلوا دا ماخام بدی بانی دومره پیسی ما تراکای پدې الوا باندې دومره پیسې ولاړای اماشو مې یو ورځ وته یو کوڅه کې आवाज کاو چې الوا دا یو صاحب راوته دا ورته مالا دومره الوا راک اته دا आवाज سره ور کړی دا د ماشوم ته یې پیسې راک دا ورته تا مکه پښو وا واپس چرایشي بیا وتا راځي پیسې ده تماشو واپس راغې دې پښه کې بیا आवाज په نظم پیسې راغې دا کښه ته حضور کې جره ما سره وشته نه سوارا شتره بدل کوم تماشو مته و چې ما ته پلار ویل دی باندې دومره پیسې راړې او زوره پیسې ما برابرې کړې دي ستا پیسې کړې دي دا ماشوم په جلا شوی دی جاړي کور ته لاړ شه پلار به مې وي الله پاک غیبي دغه ماشوم د جلا په وجه باندې
او دغه صاحب د جړه په وجه باندې چې خدای عثمان ماشوم جاني ما سره سشته نه چې ورکم ټول الله ته پزارېږي. الله یا انسان شکل د ملک راولېږي ارث ته دغه سړی پیسې راړي هغه د ماشوم لور مولانا رو فرمایي گر نگیرد کودکی حلوا فروش رحمت حق در نمی آیت بیوش. چې دغه د الوا خرڅول کې ماشوم جاړي نه د الله رحمت جوش کې نه راځي. دغه ماشوم جړا شروع کړه او د الله رحمت جوش کې راغی. گر نگرید طفل کے جوشد لبن گر ننالد ابر کے خندد چمن. بیا مولانا فرمائی چې ماشوم جاړي نه نو د مور په سینه کې پای جوش نه وي. نو ماشوم نه پای روي مور زنګو کې یا پکټ کې واچي نو که دا ماشوم یو غنټه جاړي نه 2 غنټه نه جاړي دا مور د ماشوم په حالم نه دي. او کله چې ماشوم جړا شروع کی دا ټیم کې د مور په سینه کې پای جوش وي. دا مور روړای پخې او روړای پری دي کټوای پخې هغه پری دي او فورن د بچی خپل راشي او دا لا پای ورکی. نو مولانا وایي چې دا ماشوم جاړي نه د مور په سینه کې پای جوش نه وي او ګنن علی الابر کې خندت چمن. پاسه د اسمان پزماګه جاړي نه زمکه نه هم یاګان نه راوځي کنه ورته اسمان باران اوري او جاړي دا اسمان اور کې دي اچ زمکه باندې پیشي د زمکه نه یاګان زرغونی شي. تک شان انسان چې الله نه د خدای رحمت اوغاړي نو الله پاک به خپل رحمت کوي. دی باجنا الله فرمایي چې ان رحمت الله قریب من المحسنین. د خدای رحمت دا محسنانو ته نیکانو ته ډیر زیات قریب دی. موږ به الله عبادت وکړو او الله چې زویل دي هغه به عمل وکړو ورسره به د الله پاک د رحمت امید هم ساتو چې الله پاک موږ باندې رحم وکړي. سوال وکړي چې خدای زما د عبادت قبول کړي. چې سړی ټوله شپه ټوله ورځ اړم دی عبادت کوي او الله د عبادت نه قبلوي بیا د عبادت څه فایده شوه؟ دغه عبادت چې الله قبلوي دغه د الله پاک د رحمت توجنه نو موږ له پکار دي د عبادت کول سره سره د الله د رحمت امید هم ساتو. عبادت په هم کوو چې په عبادت باندې متکیا نه لګو چې رب زه وضو کوم روزي نسم حجونه کوم زکاتونه ورکوم اعمال صالحه کوم دا زمانه نجات ته پر کافی ده نه. دغه اعمال سره به د الله پاک د رحمت امید ساتي. د خپل عمل باندې اعتماد نه کوي دې به ما جنت ته وي. دا خو بس یو فرایض دي ذمہواری ده ازمایش دی الله انسان باندې مقرر کړی دا به انسان کوي ورسره به الله د رحمت امید هم ساتي. الله دې موږ تاسو ټول د خپل رحمت امیدوار جوړ کړي. الله پاک دې زموږ څه عبادات دي دا دې الله پاک په خپل رحمت سره خپل دربار کې منظور مقبول کړي. واخر دعوانا ان الحمد لله رب العالمين.